بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ ڈیجیٹل میگزین دے نال عدنان انجم، میں تہاݙے مخاطب ہاں۔ ناظرین، کل اتوار دا ݙینہہ ہے، 21 اپریل، ضمنی الیکشن تھیندے پئن حلقہ پی پی 290 دے اندر۔ تے ݙوہیں جیڑھے کینڈیڈیٹ ہن، ویسے تے پاکستان پیپلز پارٹی دا وی ہے، علی لغاری، جیں اویس لغاری سیٹ چھوڑی ہئی تے او علی لغاری اوں تے کانٹیسٹ کردا پئے۔ تے محی الدین کھوسہ، جینے پہلے وی الیکشن اتھوں جیتیا ہئی، تے او کانٹیسٹ کردا پئے پاکستان تحریک انصاف دی طرفوں۔ تے باقی زور ہے ݙوہیں کوں، ورکری ودے کریندن۔ الیکشن کمپین اڄ ختم تھی ڳئی۔ لطیف کھوسہ صاحب وی محی الدین دی ورکری کرݨے ودن، کمپین کرݨے ودے ہن۔ تے اویس لغاری، عمار اویس لغاری، تے جتنے وی پاکستان مسلم لیگ نون دے امیدوار ہن، او کٹھے جیڑھا نا کرݨے ودے ہن۔ تے میں جیڑھی چیز، جیڑھی خبر تہاݙے نال شیئر کرݨی ہے، او اے شیئر کرݨی ہے، او میرے خیال وچ پاکستان تحریک انصاف دے جیڑھے ورکرز ہن، انہیں واسطے اچھی نہیں، کیونکہ لاسٹ ٹائم وی جیڑھے اساں کیا مطلب ہے کہ جتنے وی پاکستان دے لوگ ہن، جتنے پاکستان تحریک انصاف نال جڑے ہوئے ہن یا پیپلز پارٹی نال ہن، انہیں کوں کھلی کھلی لڳدی پئی کہ اے دھاندلی کیتی ڳئی ہے۔ تے ہݨ وی ایہا خبر ہے۔ خبر میں کنے تے ایہا ہے کہ جتھاں ڈبے پہنچݨے ہن، او پہنچ ڳئے ہن، اور جنہیں رزلٹ بݨاوݨا، انہیں بݨا گھدے۔ تے باقی اساں ونڄوں نہ ونڄوں، جنہیں رزلٹ پہلے بݨایا، انہیں ہݨ وی بݨا گھدے۔ تے باقی کل ویسن پاکستان تحریک انصاف دے جتنے وی ڈی جی خان دی قیادت ہے، زور لیسی، جیویں لاسٹ ٹائم محسن خان لغاری واسطے جیڑھا نا عون عباس ببی، سرتاج گل، جتنے وی ڈی جی خان دی مین قیادت تھی، انہیں زور لایا ہے۔ ہݨ وی کل دے ݙینہہ وی او زور لیسن۔ زور لاسٹ ٹائم اے ہا کہ جیڑھے ویلے پاکستان تحریک انصاف دی حکومت کائنا ہئی، لیکن محسن خان لغاری جیڑھے کنٹیسٹ کیتا تے اوں ویلے سگنل دا کوئی مسئلہ کائنا کیتا نے، لیکن ایں ٹائم جیڑھے 8 فروری کوں تھئے اور جیڑھے کل دا ݙینہہ ہے، اور تساں سݨدے کھڑو سو کل سگنل وی کائنا ہوسن، نیٹ وی کائنا ہوسی، فون وی نہ تھیسی۔ تے اتھوں اندازہ لا گھنو کہ او رزلٹ کیا چاہندن۔ تے باقی میں کنے ایہا خبر ہے، اور میں ایڈوانس علی یوسف لغاری کوں مبارکباد ݙینداں کہ فارم 47 دے مطابق او ماشاءاللہ او ایم پی اے بݨ ویسن۔ تے جنہیں فیصلہ کرݨا، انہیں فیصلہ کر گھدے۔ اور کل دا ݙینہہ علی یوسف لغاری، سارا ݙینہہ اساں لوگ انتظار کریسن کہ ووٹ سٹے سے اساں کہ بھئی کیا رزلٹ ہوسی۔ پہلے ایہو کجھ تھیسی جی، فلاں جیڑھی پولنگ ہئی او تحریک انصاف اڳوں ویندی پئی ہے، فلانا اڳوں ویندا پئے، فلانا اڳوں ویندا پئے، لیکن رات دا یا صبح ایہو اعلان تھیسی کہ سردار علی یوسف خان لغاری صاحب جیڑھے نا او جیت ڳئے۔ کیونکہ مطلب کافی سارے جیڑھے صحافت نال تعلق رکھیندن یا مطلب ہے کہ تھوڑا ٻہوں انہیں کوں انٹرسٹ ہے انہیں چیزیں دا، تو انہیں کوں اے مطلب موصول تھی ڳئی خبر کہ او جتھاں ڈبے پہنچݨے ہن، او پہنچ ڳئے ہن اور جنہیں رزلٹ بݨاوݨا ہا، انہیں او بݨا گھدے۔ تے کل شام کوں یا پرسوں صبح کوں اعلان تھی ویسی، علی یوسف لغاری صاحب جیت ڳئے۔ تے میں انہیں کوں ایڈوانس مبارکباد ݙینداں۔ مبارکباد فارم 47 دے مطابق، جیویں اویس لغاری، جیویں احمد لغاری، جیویں محمود قادر خان لغاری، جنہوں نے جیت ڳئے ہن، جیویں حنیف پتافی جیت ڳئے ہن، تے ہݨ وی انہیں کوں اوویں جیت مبارک۔ تے باقی امید کریندے ہیں جیویں وی جیتسو، جیڑھے طریقے وی، جو وی جتویسن تہاکوں، تے اللہ تہاکوں توفیق ݙیوے کہ ایں جیڑھے ساݙا علاقہ ہے، ایندی تھوڑی جی بہتری واسطے کم کرو۔ باقی اپݨے ہوسٹ عدنان انجم کوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔